لفظ آ اڃ، ٺيڪ آ. اڃ ۾ ٻه اکر آهن، هڪڙو الف ڄي، ٺيڪ آ. هاڻي اکر ٻه آهن ۽ اچار به ٻه آهن، ا ڃ، ا ڃ. اڇا پوء آ هي لڳي، لڳيء ۾ اکر ٽي آهن، لام ڳي يي، ٺيڪ آ. ۽ آواز ٻه، ل ڳي. هي پڙهي آياسين المد آ، هيء هي آهي. هي ٿيندو الپيش او، ڃي زبر ڃ، اڃ، لام زبر ل، ڳي يي زيري ڳي، اڃ لڳي آهي. هي آ پاڻي، ٺيڪ آ. پاڻي ۾ چار اکر آهن، پ الف ڻ ي، ٺيڪ آ. هن جا اکر چار ۽ آواز ٻه، هڪڙو پا ٻيو ڻي، پا ڻي. اڇا ان کان پوء آ پياري، اکر چار، اکر چار ۽ آواز ٽي، هڪڙو پي ٻيو يا ٽيون ري، پي يا ري. ڃ لڳي آهي پاڻي پياري، اڃ لڳي آهي پاڻي پياري.